السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ جناب عالی، راجدھانی دی کہاݨی جیڑھا ہے، شروع کرݨ توں پہلے سب توں پہلے تاں موسم دا حال ݙیندے ہیں۔ موسم دا حال اے ہے کہ گرمی ہے تے اڄ تک دی پیش گوئی ہے۔ ایں ڳالھوں فیلنگ ہن کہ شاید اڄ وی بارش تھیوے۔ ݙیہدے ہیں کہ کیا بݨدے بارش دا۔ بہرحال، اے ہک موسم دی ڳالھ ہے۔ تے ایں توں علاوہ جناب، جیڑھی ٻی اہم ڳالھ ہے، او ہے آزاد کشمیر دے انتخابات جیڑھے ہن، او تھی چکن۔ اڄ ہک پوری نشست ایل اے 27 تے ایل اے 28 دے ترے یونین کونسلاں دے وچ، 50، 52 پولنگ سٹیشن ہن، اتھاں اڄ پولنگ تھیوݨی ہے۔ مظفر آباد ڈویژن دے جیڑھے ٹوٹل نو سیٹاں ہن، ست سیٹاں دے نتیجے آ چکے ہن، جیندے وچ چار سیٹاں تے مسلم لیگ نون کامیاب تھئی ہے تے ترے سیٹیں تے پاکستان پیپلز پارٹی کامیاب تھئی ہے۔ اٹھویں سیٹ ہے جیندے وچ کل کجھ پولنگ سٹیشن تے ووٹ پاتے ڳئے ہن، 2 تاریخ کوں۔ انہاں دے نتیجے وی آ چکے ہن۔ انہاں دے مطابق وی پاکستان پیپلز پارٹی دے جیڑھے امیدوار ہن، معمولی جئی برتری ہے انہاں دی، او اڳوں ہن بازل نقوی۔ تے اڄ کیا نتیجہ آندے، کیا او اپݨی لیڈ برقرار رکھ سڳدن یا ول مسلم لیگ نون دو ویندی ہے او سیٹ؟ اے اڄ دی پولنگ توں بعد جیڑھے ویلے نتیجے آسن، ول پتہ لڳسی۔ اے ہے جناب صورتحال آزاد کشمیر دے انتخابات دی۔ تے جیڑھا آزاد کشمیر دے انتخاب دا تریجھا مرحلہ ہے، او 10 اگست کوں تھیوݨے پونچھ ڈویژن دے وچ۔ تے 10 اگست کوں کیا صورتحال بݨدی ہے، اے تہاکوں ݙسیسوں۔ صورتحال اے ہے کہ اتھاں حالات جیڑھے ہن، کوئی اکھیجن کہ ایویں آکھو نا کہ اتھاں کنٹرول دے وچ فی الحال تاں ہن، لیکن کوئی پتہ کائنی، کیونکہ جیڑھا دھرنا ہے او راولا کوٹ وچ ہے۔ حالات وی زیادہ راولا کوٹ وچ خراب ہن، پونچھ ڈویژن دے وچ۔ بہرحال، ترے مرحلے وچ کراوݨ دا مقصد ایہو ہا کہ انتخابی عمل دے دوران امن امان دی صورتحال کوں بہتر رکھیا ونڄ سڳے، سیکورٹی فورسز کوں مؤثر طور تے استعمال کیتا ونڄ سڳے۔ ایں ڳالھوں ترے مرحلے دے وچ انتخاب تھیا ہا۔ پہلا مرحلہ میرپور ڈویژن دا ہا، ول جناب ݙوجھا مرحلہ جیڑھا ہا او مظفر آباد ڈویژن دا ہا، تے ہݨ تریجھے مرحلے وچ پونچھ ڈویژن دا انتخاب ہوسی۔ اے تاں تھی ڳئی انتخابی صورتحال۔ ایں توں علاوہ جناب عالی، پاکستان دے وچ بحث مباحثہ نظام دی ہک بحث چلی ہئی۔ اوں بحث دے نتیجے دے وچ اے تھیا ہا کہ نویں صوبے دی ڳالھ شروع تھی، نظام ختم تھی ڳئے۔ ول اے پتہ لڳا کہ محسن نقوی جیڑھی وزارت دے انچارج ہن، یعنی وزارت داخلہ، انہیں کوئی آڈٹ پیراز آ ڳئے۔ رانا ثناء اللہ نے سخت بیان بازی کیتی، خواجہ آصف نے گفتگو کیتی۔ ول اے پتہ لڳا کہ وزیر اعظم شہباز شریف صاحب تے مسلم لیگ نواز دے صدر میاں محمد نواز شریف صاحب نے اپݨے پارٹی دے جیڑھے اڳواݨ ہن، رہنما ہن، لیڈرز ہن، انہاں کوں روک ݙتے کہ ایں معاملے اچ او گفتگو نہ کرن، کوئی ایہو جیہاں تاثر نہ ونڄے کہ خدا نخواستہ مسلم لیگ نون تے اسٹیبلشمنٹ دے وچ کوئی رفت ہے، کوئی دراڑ ہے، کوئی مسئلہ ہے، کوئی مسائل ہن۔ بہرحال، صورتحال اے ہے کہ معاملات جیڑھے ہن، انہاں دے ہݨ ہتھ اچ ہن یا کوئی نہ، اے آوݨ والا وقت ݙسیسی۔ بہرحال، پاکستان پیپلز پارٹی نے کل بلاول بھٹو زرداری دا بیان آئے کہ او مسلم لیگ نون دا جیڑھا ونڄݨ دا ویلا ہے، او ہݨ نیڑے آ ڳئے۔ ٹک ٹاک، ٹک ٹاک، ٹک ٹاک، یعنی کہ گھڑی دا جیڑھی ٹک ٹک ہے، او شروع تھی ڳئی ہے کہ انہاں دا ہݨ چل چلاؤ دا وقت آ ڳئے۔ کیونکہ پیپلز پارٹی دے آکھݨ دا مقصد اے ہا کہ آزاد کشمیر دے وچ انہاں نے بدترین دھاندلی کیتی ہے۔ اوں دھاندلی دے نتیجے دے وچ پاکستان پیپلز پارٹی دیاں سیٹاں کھسیاں ڳئن۔ انہاں اپݨے کارکنان کوں اے یقین وی ݙیوائے کہ او او سیٹاں واپس کراوݨ وچ اپݨا کردار ادا کریسن، او اپݨیاں سیٹاں واپس گھن کے آسن۔ بظاہر ایویں لڳدا پیا کہ او اپݨے کارکنیں کوں بیک اپ کریندے پئن۔ تیار کریندے پئن تریجھے مرحلے واسطے۔ او اے تاثر نہیں ݙیوݨ چاہندے کہ انہیں دے پلے کجھ کوئی نہیں، ہر شے جیڑھی ہے ہݨ نون لیگ دے ہتھ آ ڳئی ہے۔ بہرحال، اے ہک سیاست ہے، سیاسی بیان بازی جاری و ساری ہے۔ مسلم لیگ نون اݙو پیپلز پارٹی آپس دے وچ بیان بازی تے لڳے پئن۔ ایم کیو ایم دے وچ مسئلے مسائل ہن، ایم کیو ایم دے مرکز بہادر آباد دے وچ کوئی لڑائی جھڳڑا تھیا، سݨیا اے ڳیا کہ مصطفیٰ کمال تے خالد مقبول صدیقی دے جیڑھے حامی کارکنان ہن، انہاں دا کوئی آپس دے وچ مسئلہ تھیا۔ بہرحال، اے صورتحال ہے۔ قوم پرست جماعتاں جیڑھیاں ہن مختلف صوبیں دے وچ، خاص طور تے سندھ دے وچ، انہاں نے سخت رد عمل دا اظہار کیتا۔ جیڑھے ویلے سندھ دی تقسیم دی ڳالھ آئی ہئی کہ نویں یونٹ بݨاوݨ دا مقصد 18ویں ترمیم کوں رول بیک کرݨ تھی سڳدے، صوبیں دا جیڑھا اختیار ہے، خاص طور تے کراچی دے حوالے نال پیپلز پارٹی، خاص طور تے سندھ دیاں جیڑھیاں قوم پرست جماعتاں ہن، او ٻہوں ٹچی ہن۔ او نہیں چاہندے کہیں صورت دے وچ وی جو سندھ جیڑھا ہے تے کراچی او انجو انج تھی ونڄن۔ کراچی سندھ دا مرکز ہے تے او اے سمجھدن کہ مرسوں مرسوں سندھ نہ ݙیسوں۔ تے اے صورتحال احوال ہے۔ ایݙو پنجاب دے وچ ظاہر ہے سرائیکی لوگ جیڑھے ہن، انہاں دا مطالبہ تے انہاں دی تحریک وی چلدی پئی ہے، انہاں دا مطالبہ وی ہے۔ او ایں صورتحال کوں ہک موقع دے طور تے ݙیہدے ٻیٹھن کہ شاید اے موقع ہے کہ اسٹیبلشمنٹ دی طرفوں ایں طرح دی آواز آئی ہے پہلی دفعہ کہ جناب ضرورت محسوس کیتی ڳئی ہے اسٹیبلشمنٹ کوں وی کہ ہݨ اتنے وݙے صوبے، اتنے وݙے یونٹ مینج نہیں تھیندے۔ تاں بہرحال سرائیکی پر امید ہن کہ ابتدا کرن۔ کل ہزارہ صوبے دے اڳواݨیں وی کل نیشنل پریس کلب اسلام آباد دے وچ گفتگو کیتی، انہاں نے ہزارہ صوبے دا مطالبہ کیتے، تے نال نال اے وی آکھیے کہ سرائیکی لوکیں کوں وی انہاں دا صوبہ ݙتا ونڄے تے ہزارہ وی ݙتا ونڄے۔ ابتدا اتھاؤں کر گھدی ونڄے، کیونکہ عوامی سطح تے انہاں ݙوہائیں جائیں دے اتے آواز بلند کیتی ویندی پئی ہے، آواز موجود وی ہے تے انہاں اسمبلیاں دے وچ قرارداداں وی پاس تھی چکن۔ پختونخوا اسمبلی وی قرارداد پاس کر چکی ہے تے پنجاب اسمبلی چ تھی چکی ہے تے سینیٹ چ تھی چکی ہے۔ اے صورتحال احوال۔ ݙوجھا، اڄ اسلام آباد دے وچ کشمیر ڈے we منایا ویندا پئے، تہاکوں یاد ہوسی اڄ 5 اگست ہے تے اپݨا کل ہے 5 اگست، کل کشمیر ڈے ہوسی۔ اڄ تے 4 اگست ہے، اڄ تیاری ہے کل دی۔ کل جیڑھے ویلے الحاق کیتا، 370 جیڑھا ہے او ضم کر ݙتا کشمیر کوں مودی سرکار نے، اوندے خلاف تیاریاں جیڑھا ساکوں نظر آندیاں پئن اسلام آباد دے سڑکیں دے اتے۔ تے کشمیر ڈے کل ہوسی، اڄ جیڑھا ہے اوندیاں تیاریاں ہن۔ تے اڄ چہلم دا جلوس وی راولپنڈی چ ہوسی، اسلام آباد دے وچ چہلم دا جلوس کل ہا۔ 5 اگست دے حوالے نال تہاکوں بینر پوسٹر وی نظر آندے پئے ہوسن۔ اے ہے جناب راجدھانی دی کہانی۔ باقی حال حویلے خیر خبراں تہاکوں ݙیندے رہسوں۔ میکوں ݙیسو اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ولاگ کوں تساں شیئر لازمی کریسو۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں ٹک ٹاک تے، بھاویں ٹویٹر تے۔ رب سوہݨے دے حوالے۔